hadii qof dhab ku jeclado intuu dhaxan ku fadhiisto halba wuula hadii ka qaadi dankaa maxaa ku seexshoogo hadii qof dhab ku jeclado intuu dhaxan ku fadhiisto halba wuula hadii ka qaadi dankaa maxaa ku seexshoogo hey soka meqsa ajifta maxadana maxaad sidaan iyaga naxisana maxaaba hurdada sida weyntah ilaa aan ka soo adeego cuntaan oo kariy adiga waa jiiftay leh waaw raashinkan adiga maa kariyana ha aniga ayaa kariy ordoji iska soo dhaq waa cunaynaa socee hurdadeed ha la yaabin muddo fara badan aniga ma hurdin maanta ayaan hurday laakiin aniga xalay oo dhan ma seexanin moogta maxaa dhacana adigaa qeylinahayna waa qarabays quuran waa igu dishay beenta iga daaya ani maa been sheegoyna runta ku sheegoya wiil waxaa dhahayse jonkiw ha iga tagin gacantaadana ku barkadaa raba jonkiw waa ku jeclahay waa ku jeclahay waa ku jeclahay anima saas ku dhahana beelo waa taa adiga iga dhaaf beenta mar dambe igu celinin aniga mideeda kale aniga waxaan rabi inaan idin sheego taleefankeena inuu ka casriyeysan yahay taleefanaadka kale maxaa yeele 500 oo sawir ayuu safgaraynayaa kaamiradiisana waa 2 megabytes mideeda kale idaacad ayuu leeyahay taleefankeena taleefanaada kale wuxuu kaga duwan yahay wuxuu leeyahay dictionary dictionarygaas uu saacidaya macaamiishana luuqad waliba inay ka ogaan karaan mideeda kale aniga waxaan rajaynayaa arrintaas garab buuxin aad igu siin doontaan idinka oo aad weliba igu raaci doontaan soo iguma raacaysaanna adiga is ilaaliyaa adigan naftaada ka taxadiriyaa gaarigan iska ilaaliyaa adigan raashin badan waa inaad cuntaa waayay adigan isku badnoo okay lacag badan aanoo soo shaqaynaya wax ayaan iloowo muhiim ah maxay iloodee midkana iloowna iga tagaa ku dhahay labadiina misla joogteenna gaanwu haddii ogaado wuu waalanayaa anigaa rab gaanwu inaan la hadlo markii shaqada cusubaan la wareego arrin dhib ayaa jirto maxaa yeele gaanwu aniga wuxuu iigu handada haddii aan shaqadan joojin waayo albumkayga cusub inuu kalansalaayo aniga hadda waxaa liiga dhigay qof xirxiran oo kale maxaa yeele shaqadeyda ma qabsan karo waad ogtahay ninkaas haddii uu xanaaqo cid celin karta ma lahan jonq jonq inta ku maqlayna saaxiibkee
ما حد سكرت ماسك ملسنة ما قدرت ميماني وقت ربنا مسك بحي انت اكو مقلن نوشك بعد هذاك فيديو انت اكو مقلن نوشك به صبح سرعة هين اوي وحن كده هين اوي هاي سكوتين هين انا ترادسو هين هديه دي شحتا لقمان يا بعضيك انا دوضته مركي ادوذين سوحن كده هاي وعبها قرسين ادوذين مدس فرصده يكوه سومان هوري اياد كوضته وحسوك اسي ارقا سكلي انتا كده هاي سومان وحول بايو قات هين واسوضيا ادوذين سيادون تو فكر انا لقمان يا بو هين انا دوح قرسيسي إن أنكو أقلاده أنا جا هين وأصور ذنيا ملول بأي جوتنا واحد يقبلنا إن أنا عندك صديقه واحد أنت سامي حتى ما قبضي قد عوي لكن لقى ما جابه هين إن أنكو أقلاده أديك حقك إن أي جوته ما حاول أحمد شنك دعوي هذني ما حاول أسخ بسيجان إذا قال كان أكنت هذني ورا جونكيو ورا جانو جانو من هذا الشيء نو جانو جونكيو جانو جانو جونكيو ورسوه أكدي أوهين أوهين يشك أنا كنا نحن كنا إسكيلو مع الله دي ما هذا وابحنا ونك ما حتى إسقاب سكان إقرأ النقابة أكادي شرا يا جرا إيه وأنا أتكسر خيبك شاء أبكى ما كان جونكيو مسليب تدو ما أبوذو ما أبوه ذا محك بضه سليم لينا صاحب أهل اللبدينة سبوح جيران إيش أجبه قبر درت هذا مرتين إن هذا كوكر تكتين إيش أجب إجران لك صاحب إجران لك محاوي هذاني نكاس قيمة وين سكو هاي موجودو إجران لك صاحب وريا كالي وريا نكاس قيمة وين سكو هاي سريق مليت صاحب متي داكو ده انا انا دمنا مرتا انا كو كو جعلنا سوا يا اخي نكاس اصحان كاس كو سمي مثل الهي كرما هل نك ما ودفسي وربح اول بصاحب سر ولا بهذا السكن خسرته صاحبنا محك كسين قاعيو استجي انا قتك به ديك اسمو كيعي باوس اسكو فديسو ما عند دم عبتان كا جوا بطين. رأنتي أنا جو حن كادكتي ورالك يجي راكله. أنا جو كرسانو. وحلب عمر قادي كويست. أنا جي إيشك. ما عند دم صاحب كا يقالي يا يجي عرسي ده جعشة. أي واحد حمر ينسمان. مرك خارك هذا صاحبك أدويدك هو خالصا أيها وحن نقول يا عدوك وكوات مرك خار واحد جرح حريرك إيه قيانا ذو حيابي إسكو حيرا إن وكو بري أرنتان أبيها وشيغن وحبها كولون أبها أرنتان موغانا يو وحقربا مكسين كرا أنا جو حنكارة هين إنا دليل رادسيت ضلش وعن هم بليه وحن محاوينا إيه
كم خن علمي جديد محمى وسك قروح بدنيا هاي كن فيربل رمانتي ما انت ادين فرح سنه ان ما حسستا ما انت ودن بس انا فرانتيك انكو كينا ذي ما حسستو رمانتي ما انت سنه وحربو ذي انهم كدلو لكن وحن سوقن عيه مالي مال ما كمي ذا جعلك انكو قولي سندونا وقدن بين قعنتا ينكو قدقي سوماهن وارمتا لكن يا سدهاي نين كان ايافي عنان دونو وحير لي سوغا ديه وحد اركي دونتا شركة تليفوناتك انيقو ما مولوه مداس معقول ماهن وحيرو كليا ايديمن اديقا سيوينو كلي وحد اركي سلول بدن انيقو كوغا ديه وياوي واكي دقونك انيق تليفك ساعدني صدرينا ها مضني وحن كهربا سيدو قلق سياب بدن هين إنا دي سوهي شو أرين تاسنو وإنا لسوع سيسا صحافة دا ما أنت معلوم حلمي يكو أهدو أبصاد ده هدي آيك خبا أبابا ما أنت لعك فربضن أي سوا شخيصتي يا لسو عبتني إيشك بد أهلا شخينا يا لسو عبي ما أنت ديك ورم حقبتي أنا ما أنت روح أنكو سميني جيدة حيرتيد وحم سوع أنتنا وحيرا يا سوعني أديك أيان كسوغاي أنا مركا لا يعنى يا وهاي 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 مرك معانا سمي معانا ميها مكانه هاي تخسر هاشين كان عمينا وعرفه يا قرح ذا مركي دعي سوان داوناي أنو أقرح بدنات لكن توقيت الدم بلوضي نفير سنين يا مركان أنا قلعك بدن هدي أن شقيستو حبت أيام قرنو قريسا يا رونتي قرسي سيدي قري قرح بدن اوكي سيدو يا لانا ايوه قرح بدن يا قرح اوكي واي قري هاد قرح بدن علاب قرح بدن احنا قري لما يسترن انا ذكورن او معي هاي
사랑하는데 주먹이 같은 우리